السلام عليكم ورحمة الله وبركاته. أتمنى أن تكونوا في أفضل الأحوال. لقاؤنا يتجدد في هذا الفيديو لإنجاز مقترح آخر من مقترحات المستوى الخامس، الفرض الأول من الدورة الثانية. السؤال الأول: range les nombres dans l'ordre croissant، يعني سنرتب هذه الأعداد ترتيبا تزايديا. سنبدأ بالعدد الأصغر. إذا وضعت الأعداد بشكل عمودي هكذا. سوف نعيد حساب الأعداد. عندي هنا 6 وأنا كتبت 6. انظروا، كتبتها بشكل منظم، الوحدات تحت الوحدات، العشرات، المئات، وبدأت في فصل جديد، وحدات الآلاف وعشرات الآلاف. عندي عدد من بين هذه الأعداد هو العدد الثالث، فيه فقط 4 أرقام. لاحظتم؟ إذن العدد الأصغر هو الذي يحتوي على أقل عدد من الأرقام. إذن هذا هو الأصغر، هذا هو الأول. بعد ذلك سأمر للأعداد التي تتكون من 5 أرقام، وأبدأ من اليسار، يعني من عشرات الآلاف. عندي 8 8 3 3 8. إذن هذان العددان هما أحدهما الثاني وأحدهما الثالث. 3 8 أم 3 8 نفس الشيء. نمر إلى المئات، الاختلاف على مستوى المئات. إذن 38,100 أصغر من 38,400. إذن هنا الثاني وهذا هو الثالث. بعد ذلك سنمر ل8 في عشرات الآلاف. إذن عندي 83,000 83,000 83,000. نمر للمئات. إذن 4 1 أم 5. فقط هذه الأعداد التي وضعت تحتها هذا القوس. إذن الأصغر هو 1. إذن الرتبة الرابعة، ثم 4 الرتبة الخامسة، ثم 5 في المئات الرتبة السادسة. إذن سأكتب هذه الأعداد، يعني هكذا أفصل برمز أصغر. العدد الأول هو 8,315. الثاني 38,154. الثالث 38,451. هذا الثالث. الرابع هو 83,154. يبقى الخامس هو الأول في هذه المجموعة، 83,451. ثم السادس هو الأخير في المجموعة، 83,514. دائما أعيد حساب الأعداد، ربما نسيت عددا. La question 2 pose et effectue. La première opération c'est une soustraction، عملية الطرح. أضع العملية، يعني أحسب ما بين الأقواس أولا. 873,426. سأطرح منها أو من هذا العدد 256,953. هذا طرح. 6 ناقص 3 3. 2 ناقص 5 لا يمكن. 12 ناقص 5 7. 4 ناقص 10 لا يمكن الاحتفاظ. 14 ناقص 10 4. هنا الاحتفاظ أيضا. 13 ناقص 7 6. 7 ناقص 6 1. و8 ناقص 2 6. بعد ذلك سنمر للعملية الثانية، وهي عملية جمع. سوف أخذ هذا الفرق الذي حصلت عليه وأضيف له هذا العدد. إذا أعيد كتابة العدد، أي الفرق 616,473. سأضيف 110,000 و246. ثم أجمع.
3 زائد 6 9. 7 زائد 4 11 احتفظ. 4 و2 و1 7. 6 2 7. 726,719. نمر للعملية الثانية وهي عملية ضرب. نمر للعملية الثانية وهي عملية ضرب. 975 مضروبة في 46. إذا سأضرب 6 هي الأولى. 6 في 5 30. 6 في 7 42 و 3 45. 6 في 9 54 و 4 58. أعود للسطر. أضع نقطة هنا وأستعمل 4. 4 في 5 20. 4 في 7 28 و 2 30. 4 في 9 36 و 3 39. أجمع 0 5 8 9 و 5 14. احتفظ 4. إذا جداء عدد صحيح في عدد صحيح أعطانا عددا صحيحا، ليست هناك فاصلة. نمر للقسمة. 1242 مقسوم على 23. عندي رقمين، سوف أخذ رقمين غير كافي، أخذت 3 أرقام. إذا 124 مقسوم على 23. إذا أخفيت 3 وأخفيت 4. 12 مقسوم على 2 6. هي بوجود هاد 3 6 كبيرة سأخذ 5. سأجرب 5. إذا كان الباقي الذي سأحصل عليه أصغر من 23 ف5 اقتراح جيد. 5 في 3 15. 5 في 2 10 و1 11. عملية الطرح. 4 ناقص 5 لا يمكن. 14 ناقص 5 9. 2 ناقص 2 0 وهنا الصفر. إذا 9 أصغر من 23 هذا جيد. أنزل 2. إذا أقل من 5 سأخذ 4. 4 في 3 12 احتفظ. 4 في 2 8 و1 9. جيد، إنها قسمة مضبوطة. أنهينا قسمتنا، هي قسمة مضبوطة. الخارج 54 والباقي الصفر. La question 3. Calcule et simplifie. La première écriture, j'ai une multiplication et une addition. Je commence par l'addition, mais à chaque fois, j'écris 3 sur 2 fois ce qui est entre parenthèses. J'ai 5 et 6. Le plus petit multiple commun entre 5 et 6, c'est 30. Pour passer de 5 à 30, j'ai multiplié par 6. C'est ce que je vais faire avec le numérateur. 6 fois 4, c'est 24. Pour passer de 6 à 30, je multiplie par 5. 1 fois 5 aussi. Je n'oublie pas 3 sur 2 fois. Cette addition donne une fraction qui a comme dénominateur 30 et le numérateur c'est 24 plus 5. 24 plus 5 c'est 29. Égal. Je peux simplifier 3 par 3. Alors je vais mettre 3 fois 29. Ici 2 fois 3 fois 10. Je simplifie 3 par 3. J'aurai ici 29 dans le numérateur et dans le dénominateur, j'ai 2 fois 10, c'est 20. 29 sur 20. La deuxième opération, je vais la simplifier ici. 6 sera simplifié par un 6 à l'intérieur de 24. 4 simplifié par 4, 4 dans 16 et 4 dans 24. D'abord, je vais simplifier par ces deux zéros, comme si j'ai simplifié par 10. Je vais décomposer 16. J'écris 6 fois 4 fois 4 fois 2. 15, c'est 5 fois 3, mais je ne vais pas décomposer 15 parce que je n'ai ni 5 ni 3 dans le numérateur. Je vais laisser 15 fois
6 fois 4 fois 1. Alors 6 avec 6, 4 avec 4. Alors dans le numérateur, 4 fois 2 c'est 8. Et dans le dénominateur, 15 fois 1 c'est 15. J'ai 8 sur 15. Exercice 4, converti. Je vais convertir à l'unité demandée. Ici, j'ai mesure de surface. قياسه المساحة. 630 mètres carrés. Alors, dans le mètre carré, je vais mettre 630. C'est-à-dire, ici, je vais mettre le 0. Puis 3, puis 6. À côté, je vais mettre 49 décimètres carrés. Décimètres carrés ici, je vais mettre 9 et 4. Le tout en décimètres carrés, c'est-à-dire je vais écrire tout le nombre. C'est 63 049 décimètres carrés. Deuxième mesure, mesure de longueur. 79 décamètres. Dans le décamètre, je vais mettre 9, puis ici 7. À côté, je ne peux pas mettre à côté 836. Je vais descendre un petit peu en bas dans le mètre. 6, je dois mettre 6 dans le mètre. Alors 6 ici. Alors je vais mettre 6 en bas ici. 3, 8. Je vais additionner, نجمع, et convertir le tout en décimètres. 6, 9 plus 3 c'est 12. Je retiens. 7 plus 1, 8, plus 8, c'est 16. Je vais convertir en décimètres. Voilà le décimètre. Je complète par un 0. J'aurai 16 260. Alors, 16 260 décimètres. Troisième mesure, mesure de masse. Alors, je vois ici le tonne, le quintal, kilogramme. Je vais mettre un petit tableau ici. Le tonne, le quintal, point, kilogramme. Je peux mettre hectogramme, décagramme, mais j'ai besoin seulement du kilogramme. Le gramme. Alors, 1 tonne, 507 quintal. Alors, dans le quintal, je dois mettre 7. Je vais descendre en bas. Je vais descendre en bas pour mettre 7 dans le quintal. 0 ici. Et 5 à l'extérieur. Je vais additionner pour obtenir 7, 1, 5. Je vais convertir le tout en kilogrammes. Alors, ce 0 et le deuxième. 51 700 kilogrammes. La question 5. Problème. Un ouvrier gagne 6 528 dirhams par mois. Il dépense 1 sur 6 de son salaire pour le logement et 1 sur 4, c'est-à-dire le 1 quart de son salaire pour le déplacement. Quelle somme dépense-t-il par mois? Alors, on calcule les dépenses pour le logement et les dépenses pour le déplacement, puis je vais additionner les deux sommes d'argent. Je vais calculer les dépenses pour le logement, puis les dépenses pour le déplacement. J'additionne ces deux dépenses pour trouver les dépenses totales par mois. Alors, les dépenses pour le logement, c'est le 1/6 du salaire. Je vais écrire le 1/6, 1 sur 6. Quand je dis de son salaire, c'est-à-dire multiplié par le salaire, multiplié par 6 528 dirhams. Égal. De même pour le déplacement, je vais écrire les opérations, après je calcule. Pour le déplacement, j'ai le 1 quart de son salaire, c'est-à-dire le 1 quart fois le salaire. Le 1 quart, c'est 1 sur 4, multiplié par le salaire, le même salaire, multiplié par une fraction, c'est-à-dire multiplié par le numérateur et divisé par le dénominateur. يعني نضرب في البسط ونقسم على المقام. نضرب في البسط 1 ونقسم على
6 وهنا نقسم على 4. 6 divisé par 6 c'est 1. 1 fois 6 6. La soustraction 0. J'abaisse 5. 5 divisé par 6 0. 0 fois 6 c'est 0. 5. J'abaisse 2. 52 divisé par 6 c'est 8. 8 fois 6 48. La soustraction 4. 8. 48 divisé par 6, c'est 8. 8 fois 6, c'est 48. Et le reste 0. Alors, 1088. Ce sont les dépenses pour le logement. On dira. Maintenant, je vais calculer les dépenses pour le déplacement. C'est divisé par 4. C'est la deuxième opération. 6 divisé par 4, c'est 1. 1 fois 4, 4. La soustraction donne 2. J'abaisse 5. 25 divisé par 4, c'est 6. 6 fois 4, c'est 24. La soustraction 1. Abaisser 2. 12 divisé par 4, c'est 3. 3 fois 4, 12. J'abaisse 8. 8 divisé par 4, c'est 2. 2 fois 4, c'est 8. 8 moins 8, c'est 0. C'est 1632. Les dépenses par mois, c'est la somme de 1088 et 1632. Tout ça, on dira. J'additionne ces deux nombres. 8 plus 2, c'est 10. Je retiens. 8 plus 1, c'est 9. 9 plus 3, c'est 12. Je retiens. 6 plus 1, c'est 7. 1 plus 1, c'est 2. C'est 2720. 2720. أراد أب أن يوزع مبلغا قدره 1428 درهما على أبنائه الثلاثة. أخذ الثاني ضعف الأول وأخذ الثالث ضعف الثاني. ما هو نصيب كل واحد؟ يجب أن تقرأوا أعزائي المسألة جيدا، ثم سوف نستعمل القطع. القطع سوف تساعدنا في إيجاد نصيب كل واحد. إذن لدينا 3 أبناء. سوف أحدد الابن الأول رقم 1، الابن الثاني والابن الثالث. قالوا لنا أخذ الثاني ضعف الأول. نحدد قطعة للأول. هذه القطعة هي نصيب الأول. الثاني أخذ ضعف الأول، يعني إذا أخذ الأول قطعة فالثاني سيأخذ قطعتين، الأولى والثانية. هذا هو النصيب الثاني. نتمم الجملة. وأخذ الثالث ضعف الثاني، يعني الثالث أخذ ضعف الثاني، يعني الثالث سوف يأخذ ضعف 2. 2 مرتين هي 4. إذا الثالث سيأخذ مثل الثاني مرة ومرتين. إذا قمنا بحساب عدد القطع فهي 7. 4 زائد 2 زائد 1، 7 قطع. هذه ال7 قطع كلها تمثل المبلغ الذي وزعه الأب، الذي هو 1428 درهما. هذا المبلغ سأوزعه على 7 قطع متساوية، يعني أقسمه بالتساوي، يعني باختصار عملية قسمة. سوف نقوم بقسمة 1428 على 7 كي نجد قيمة القطعة الواحدة. 14 مقسوم على 7 2. 2 في 7 14 والباقي 0، أنزل 2. 2 مقسوم على 7 0. 0 في 7 0 والباقي 2، أنزل 8. 28 مقسوم على 7 4. 4 في 7 28 والباقي 0. إذا عندنا 204 هو يعني قيمة القطعة الواحدة. 204 دراهم. نمر الآن إلى نصيب كل ابن. نصيب الابن الأول هو هذا العدد الذي قمنا بحسابه 204. إذا هنا سنكتب نصيب الابن الأول لأنها قطعة واحدة. الابن الأول.
نمر لنصيب الابن الثاني، وهو نصيب الابن الأول مكرر مرتين. يعني إذا كانت القطعة الواحدة قيمتها 204، هنا عندي 204 و204، يعني مكررة مرتين. 2 في 4 8، 2 في 0 0، و2 في 2 4. يعني عملية سهلة ننجزها على السطر. نمر لنصيب الابن الثالث. عندي طريقتين لإيجاد نصيب الابن الثالث. إذا اشتغلت ب204 سوف أقول 204 مكررة 4 مرات. هذه الطريقة السهلة، 204 مكررة 4 مرات. وإذا اشتغلت بنصيب الابن الثاني 408 سأقول مكررة مرتين، يعني 408 و408. يعني عندي طريقتين. أنا سوف أشتغل بالضرب في 4، يعني في كل مرة أكرر 204 204 204 204. إذا عملية ضرب بسيطة. 200. إذا عملية ضرب 204 في 4. 4 في 4 16، ما هذا الصفر أكتبه واحد هنا. 4 في 2 8، 816. ما سأفعله الآن كعمل إضافي فقط كي نتأكد أننا قمنا بالحساب بشكل صحيح. سوف أجمع نصيب الأبناء الثلاثة. 204 و408، يعني الأول الثاني والثالث، و816. من المفروض أن أجد 1428. إذا عندنا 6 و14 و8 18. أحتفظ. 1 و1 2. 8 زائد 2 10 و4 14. وبالفعل وجدت 1428، وهو المبلغ الذي وزعه الأب على أبنائه الثلاثة. La question 7. Trace un losange EFGH tel que EG égale 6 cm et HF égale 4 cm. Alors je dois savoir est-ce que EG et HF sont des côtés ou des diamètres. يعني هل هذه القياسات قياسات لأضلاع أم لأقطار. نكتب EFGH وسنعرف EFGH. إذا كان عندي رأسين متتابعين فهذا ضلع. إذا كنت مررت من إلى G فهذا قطر. إذا EG قطر، وHF وFH هذا قطر آخر. إذا عندي قطرين، القطر الكبير والقطر الصغير. إذا من 0 إلى 6، نصف 6 هو 3. سوف أضع زاوية قائمة هنا كي أرسم القطر الثاني. سوف أستعمل قلم الرصاص هكذا. أنا فقط حددت التعامد، بعد ذلك سوف أزيل تلك الزوائد هكذا. سأستعمل البركار. القطر الثاني 4 سنتيمتر. سوف أخذ 2 في الأعلى و2 في الأسفل، الإبرة في 0 والقلم في 2. سوف أضع الإبرة هنا وهنا عندي الزاوية القائمة. القطر الكبير EG، إذا هذا هو القطر الكبير EG، والقطر الصغير FH. سأصل بخط EF. إذا هنا أصل بخط، أستعمل فقط المسطرة، يعني هنا المزوات فقط أستعمله على شكل مسطرة. EF FG، من F إلى G، من G إلى H، ومن H إلى E. علما أن هذه القطع متقايسة،
وهذه تساوي هذه، وهنا عندي نفس الضلع. La deuxième question, calcule la surface du losange EFGH. La surface de ce losange, c'est le grand diamètre fois le petit diamètre, le tout divisé par 2. يعني القطر الكبير مضروب في القطر الصغير الكل مقسوم على 2. يعني 6 مضروبة في 4 الكل مقسوم على 2. 6 في 4 على 2. إذا 6 في 4 24 مقسوم على 2 12. 12. بما أن هذه القياسات بالسنتيمتر فالمساحة ستكون بالسنتيمتر مربع. La question 8. Calcule la surface du trapèze ABCD rectangle en A. يعني سوف نحسب مساحة هذا الشبه المنحرف. Après, calcule son périmètre. ونحسب محيطه. Alors je calcule la surface et le périmètre de ce trapèze. D'abord la surface. La surface du trapèze, c'est la grande base plus la petite base fois la hauteur, le tout divisé par 2. يعني مجموع القاعدتين في الارتفاع الكل مقسوم على 2. القاعدة الكبرى هي هذه الأربعة هي نفسها هنا. القاعدة الكبرى هي 4 زائد 2 6. إذا القاعدة الكبرى هي 6 زائد القاعدة الصغرى هي 4 زائد 4. أضرب في الارتفاع. الارتفاع هو من A إلى D له نفس الرمز الموجود هنا، يعني 2 سنتيمتر سأجدها هنا أيضا. إذا هنا 2 سنتيمتر، وهنا سأكتبها بوضوح، وهنا عندي 4 سنتيمتر. إذا هذا الارتفاع هو 2 سنتيمتر الكل مقسوم على 2. إذا سنختزل، بما أن عندي هنا الضرب سنختزل 2 مع 2 تبقى 6 زائد 4 10. بما أن القياسات بالسنتيمتر فالمساحة بالسنتيمتر مربع. نمر للمحيط. المحيط هو ما يحيط بالشكل، يعني محيط الشبه منحرف هو 4 زائد 3 زائد 2 زائد 4 زائد 2، يعني كل هذه القياسات مجتمعة. إذا سنكتب 4 زائد 3 4 زائد 3 ثم زائد 2 زائد 4 ثم زائد 2، يعني عدت لنقطة البداية. إذا 4 زائد 3 7 7 و2 9 9 زائد 4 13 زائد 2 15. إذا عندي 15 سنتيمتر. التمرين التاسع. أنشئ متوازي الأضلاع ABCD بحيث AB 6 سنتيمتر، BC 4 سنتيمتر، و ABC 70 درجة. نبدأ بالضلع الأول AB. AB من 0 إلى 6. هنا A هنا نقطة A و B هنا. سأخذ المزواة وأضعها في الرأس B وأحدد الزاوية 70 درجة. إذا هنا في الأسفل سأبدأ بالصفر. إذا من الصفر إلى 70 درجة. 70 تقابل 110. إذا هنا النقطة. سوف أحدد الضلع الثاني للزاوية. بعد ذلك سوف أخذ القياس. نريد BC 4 سنتيمتر. سوف أخذ 4 سنتيمتر. هنا أيضا ممكن أن أستعمل هذا الجزء على أنه مسطرة. 4 سنتيمتر رأيتم. ثم سأضع الإبرة في B وأبحث عن 4 سنتيمتر. هذه هي النقطة C. بالطبع سوف أزيل هذا الجزء. بعد ذلك سأبحث عن النقطة D كي أغلق هذا المتوازي الأضلاع. لدي ABCD. سأبحث عن D. عندي الإبرة هنا في B. أخذ هذه الفتحة. هذا قياس الضلع AB الذي يساوي 6 سنتيمتر. سأبحث عن المقابل له. هنا الإبرة في C وأضع هذا القوس.
سوف أضع الإبرة في ب من جديد وأضيق فتحة البركار إلى أن أصل إلى النقطة سي. هذا القياس أريد المقابل له. المقابل له هنا من أ إلى هذا القوس. تقاطع القوسين هو النقطة التي نبحث عنها، أي النقطة دي، وأصل بخط أ مع دي والسي مع دي. لدينا الزاوية التي رأسها ب أ بي سي أ بي سي هنا 70 درجة. أنا متأكدة هنا من أن عندنا 70 درجة. أنشئ قطريه ومركزه إي من أ إلى سي. هذا قطر. دائما القطر هو قطعة تربط بين رأسين غير متتابعين. هذا هو القطر. القطر الثاني من ب إلى د. من ب إلى د هذا هو القطر الثاني، وتقاطعهما هو النقطة إي. في السؤال الثاني نبحث عن قياس الزاوية ب سي دي. هذه نعلم أن الزاوية 70 درجة لها زاوية مقابلة لها أيضا قياسها 70 درجة. إذن هنا 70 وهنا 70. سأكتب هنا أيضا 70 درجة. هذه الزاوية التي نبحث عنها، هذه الزاوية أيضا تقايسها، هي مقابلة لها. سوف نبحث عن قياس الزاوية الوحيدة. نعلم أن مجموع زوايا رباعي هو 360 درجة. إذن الزاوية ب سي دي تساوي 360 درجة. أطرح منها 70 مرتين يعني 140. سأطرح 140 وأحصل على مجموع هاتين الزاويتين. أنا فقط أريد واحدة، إذن ذلك الفرق أقسمه على 2. هكذا أجد قياس زاوية واحدة. إذا لم أقسم فأنا سأجد القياسين مجتمعين، وبما أن الزاويتين متقايستين فأنا سأقسم على 2 إلى النصف. 360 ناقص 140 صفر. 6 ناقص 4 2. 3 ناقص 1 2. مقسوم على 2 هي 110. إذن كل زاوية من هاتين الزاويتين التي رأسها س والتي رأسها أ قياسها 110. وبالتالي 110 زائد 70 180. 110 أخرى زائد 70 180. 180 زائد 180 360. وهكذا أعزائي نكون قد أنهينا إنجاز هذا اقتراح الفرد الأول من الدورة الثانية. أشكركم جزيل الشكر على متابعتكم وتشجيعكم المستمر. أتمنى لكم التوفيق أعزائي. أترككم في رعاية الله وإلى اللقاء.